ختم نبوت پسو قسمه دے ختم نبوت پدری قسمه باندې دے یو ختم نبوت چه دے دا مکانی دے وای شاواز یو ختم نبوت مکانی یو ختم نبوت زمانی یو ختم نبوت رتبی شاباش سبق یاد کے ہوا ہے یو ختم نبوت مکانی یو ختم نبوت زمانی یو ختم نبوت رتبی ختم نبوت زمانی دا پا ہر زمانہ کے اے محترمو پا ہر زمانہ کے کہ د شپې زمانہ دا کہ د ورځې زمانہ دا کہ رستو زمانہ دا بس نبی اکرم صلی اللہ علیہ وسلم دا مخکن دا اللہ پا علم کے دا اخیری نبی دے پا یو زمانہ کم بل اخیری نبی نشتا بس دا نبی علیہ السلام اخیری نبی دے دا ختم نبوت زمانی شو ختم نبوت مکانی پا ہر یو مکان کے کہ بر اسمانونو کے کہ پا دیزمک کے اے محتربو کہ پا عربو کے کہ پا عجمو کے پا تمام دنیا کے اے محترمو پا ہر مکان کے نبی علیہ السلام خاتم النبیین دے یوزے کہ بل خاتم النبیین نشتا ختم نبوت رتبی دا دے محترمو نبی علیہ السلام تا چی اللہ کم رتبہ ورکڑے وا کم مقام ورکڑے وا دا مقام دا بلچا دا پار نشتا بیادام یادو ساتے محترمو دے کم سڑی چی دا ختم نبوت دعوی کڑے وا پا ہندوستان کے غلام محمد قادیانی دا غی کتابونا دا کم مسلمانان چی دا ختم نبوت پا تحریک کے کار کئی دا یو ډیر مبارک محنت دے دا دا ہر مسلمان کار دے دا دا یو تنظیم کار نہ دے دا ختم نبوت مسئلہ پا چا خرسا نہ دا دا ختم نبوت مسئلہ دا چا ٹیکداری نہ دا اے محترم مسلمانانو اگر تعصب نہ ڈک خلقی چاگی وی نہ دا مسئلہ بز بیانم دارے بل سک نہ بیانی بیا پروگرام جوڑ دے مسئلہ دا ختم نبوت پکی دا بیانی دو دا پارا مسلمانان را جمع شوی دی پیسے ورکڑی دی کور پا کور پیسے را جمع شوی دی خلق را جمع شوی دا ختم نبوت داوری دو دا پارا او پا آغا جلسہ کے یرا دا دے پنج پیرانو دے اختے بیخ بنیادو باسی ٹولی منخت و نظرانے را باندے بندی کردی دا خود تخکولی ختم نبوت بیانے خوا تا خو خبر بلخوا بوتلا خلق دی پس را جمع کا ہاتھی کے دان تا کانے کے دا دیر غٹ ظلم نرے محترمو ختم نبوت بیان کا زبم درزم اورم بے پا ختم نبوت باندے دخل کو اشکالات داغی جوابات ذکر کوا اے محترم و مسلمانانو خدا سے مکوا چی ہاتھی کے دان کانے کے اور دکانے کے اور ختم نبوت مسئلہ قسم می دی پا اللہ وقتی زمونگا یو معشوم دلتا تقریرو کو کنا دا خلقو دا وینے جوش کے راوستا دا پیغمبر ختم نبوت با بیانی گی اے محترمو دے دا پارا خلق پل بچیم قربانی دے دا پارا خلق پل مالم قربانی خوش دا دے مسئلے دا پارا دے خلق را جمع کا او بیاوے کرسے دا سے او کرسے اخوا او کرسے دے خوا دا با دیر خبر نہیں کنا محترمو کہ دا با خبر ہے اللہ اکبر کبیرہ دا ختم نبوت دا مسئلے سرا خیانت مکوا نو دوکا مکوا اسنا تا دا شراب پا بوتل باندے دا بیزوری لے بل لگے دا بغٹا دوکئی اسنا نم دا ختم نبوت او کسا بل سی دا سے مکوا محترمو اے محترمو مسلمانانو نبی اکرم صلی اللہ علیہ وسلم اگا خاتم النبیین دے نبی علیہ السلام فرمائی لا نبی بعدا زمانہ رستو بل نبی نشتا اے محترمو پا نبی علیہ السلام باندے دا انبیاءم ختم دا نو پا نبی علیہ السلام دا حسنم ختموا نبی علیہ السلام احسن الناس او آغا غلام محمد قادیانی اخدون بدرنگ انسانو اغا تا خود چاک قتل دیڑ نغخت محترمو نبی